مركب سرح خلوا بزحات تايقبر نيرم يلا قصوا نيرم مش فلا يستزارب قال مش يمرعون يمرعون يأتون نيرم يسخرون نيرم يشفرون نيرم بزح نجار يقبر نيرم هندبت فات ما يرخبوا بيه متحكم هندبت حجون كومو يكو نسبح علينا يسوع يدحنيو يسوع تقبلوا تحرى يسب تفي بللك يتصرفك يسحق بزح نجار يقبر فن كوينا لنا حج خابز بجاجانيا هات حواتنا ومسحق كوينا لنا حج مش بكاراتي بقلمله هيكون دي أخناف لنا أنا بكم في هاي قدرش متأو زبل حد حساو نبي متأو تخوينا لنا حج هيكونا حسوت نبات بزي جنزب مكينة وصلوا بزي جنزب جزاه بكم على الله بعافيك على وصلوا قال زبلوا حسوت نبات بزي جنزب نسخان عنا جنزب بزي جنزب مكينة كتذهب تخيل أنت تخوني قدامي نجار نسخها بزي جنزب مكينة رخيب كاريها تك تغيرنا تا جنزب تا مكينة بجنزب تجازي على أي بحكي نقرأ كازلهم بتعمل زكرهم بايزوي زي illusion كويس illusion تردك معلو illusion داير تقولين تقولنا مناب زي اللي مالتي صوير كف اللي حسب بابيلو بقى زي أخزار بيبلا كامل زي تاي يوصخلا جزائر تزاري بيني يوصخلا مسكين حزبك أتايبل آمين يكون اللي آمين أيكون الكان برازر بزي جنزب مكينة إلا بزي ما جنزب زي حاجة هاي بلوكم دليل زيهم حجي نحاسوت النبيات نحاسوت عقلقلتي آتيوم ناي وانجيل متصرفتي كون خلون تريو توانجيل أتاك جبر كله تريو على ما ين بزي سعو نهجن متحف بتزارب كله إذا كله نجار challenge تاجات أمو كان بدقن بوشتن بزوج challenge تاجات أمو نهجن مركب سريع بلنا مركب سريع لك مركب سريع مسودة متحف بتزارب كله زيابير انتايلو كلته إنسات تبعتين أنستين غير كان تاجبر يلو خاب عالم كله أتيلو كلهم أتيلهم كلهم ناب حماية هم صبوا داير ده الناس رايو كلهم أتيو كلهم سأتوهم حدش عالم كفت أري أوريدي أوف كورس سماين مدرن إجابي ريستوريز جبر زلون تا مدرن بر حدش مدري يكون نزفت زلون جن نيو فاميلي خفت أريو نيو فاميلي خفتر كلها توم نساتك أنا يقد نيرلي نيرن كتعرفوا إيه أنت زي كوي سلزت مركب تاجر وايبل ملاعب دهري إنهم بيتسوون كآتيم يبل أنا بتأعمز جرمة النجن حنطق على الله زيارة أيوة تاي كم زمن تفلتوا لهم تا مركب كأ وديهم كلهم مساعتوا إنهم بيصدرون مساعتوا إجزاء أبير عطواز بالكلامش دايما ردي إجزاء أبير أنت عطيه وتقول فيه ويكعت مفتح عمن يجي زلوا أبينا أملاخ يزلوا مالتي تسلم نحن بكريستوس آمنا مسلحنا نهيد حنا نقول فيه عمن يجي زلوا كفيت كاتوس تغلي حاجة هاي تغلي نقول فيه لن ببيك كاتوس ناس تفعلوا تبالكون هاي تفعل وتعلوا بزي مفكاري كالي متعجنا يكال ويكا أبت مركب عتيقة متفعل لا يكون تفعل نغينا بزي أجرنا نوصل نغينا حاجة تفعل الله بدقة زناب الله بدقة نجر قد أباي كذا زي ما حيسكا كاير كذا يستاهلك بس بركب في تو خلص كإجزاء بركب لما لازم السباق هلو خير يفتح بركب قلنا تا قل فكرة من إيدي هذا لا إجزاء بيها ما نم كابي دايم زعكم من اللي بيته تزي بزح تمرت توصل له تخوليهم في الله يا مهران دحنتنا زي تفي وحسي ناي هيوتنا محتم بكريستوس تحتمه ما تونبر موت زي بقول كريستنا أنا أتينا إنا بتبرر غيرنا أتينا دحرا إجزابير يقول له موت إلا أشجار أنت تبارك عنكوان أفت مركب أشجار تواهي كهاتزوا أبي خازل الله هاجم أفت مركب إيشي وضع عسر شديشة حنت حساب كريئكم دليله انتهي تبلك على لا ما أعرف شو عطوط عسر شديشة كل مسكونة already آتيهم يبلنا وضع عسر شديشة توم ذا أتو دما كمتي أملاخ ذا أززو كاب كل سجات تبعتين نستعين أتوي ولمو أجزياب يركأ بدحريو تاي قبر يبل عطو زابر رزي حنت قلت تزهلوها حدث دانا يمثالين نولو عطينا أنت خير قل في كابسات أخاخيبنا فتيرنا هنكفتنا خذ زقور برزي أين هذا كم سب سيرنا هنوصل خلينا أبي رجزي أبي رزول لكن سبير كاتوت صايد خل قال السبات قال له دحنتك ببلاي بعلى خاف قارك تقول فوت خلي خازبر سبقت له بايزو
يتصقعقعوا خنا وكباب كبيرة تحرقوا تخل كبيرة تحرقوا تخل ها تاي خز حدق نجر دي تاي هيوت زلات ودا أملاخ زلون تاي اللوي هيوتكم أبي أزلا هيوت زيابير مسجن نعها هذا كان هيوت زي أمنا كان عها تانا هيوت كل فن عها تزبكة كيف تبيك هتوصلها جن كل فن عها هذا كان أمنا زلات هيوت أبودو سلزي ودو زلون تاي اللو سلزي زيابير هيوت هالك قبلك هالو أبمن يزلو أبودو أبو حس فراغ ميتو مالتي سلزي أي كلمة صح تسمع ورد توت تحسب سبات هم ميديا زلهم سبات كابو يتحوط إلكم تحسب زلهم مو صايلن هذا اللي خدخيم قال له خامبرك توت صايد غير تملس حدا حاونا بقدماي متيز نغير ينقرن نيرو سبكت من السمع انترم من السمع وهم ما حدش تسئل بك استفلاي نقر قات ما كاخد بيوتك جن طفاي تخل لكواس 15 زلو ودات انتناز بحال قلعه كيدو بزح نقر كطفى غلي مش كن ودات انتنا مخان يترف دي አይተርፍ ናይ ባሪያ ልብስ ስለዝለበሰ ወዳአቶም መንሽሞ መخانو አይተርፍ ስለምንታይ ኦረድ ተወሊዲ ክርስቲያን ኦረድ ተወሊዲ አማኑ ተወሊዲ ወዳአቶ ሰይጣን ኮውን ኣብዚ ምድር እዚ ግን ዋጋ ከፍለ ዲ ኃጢአት እኩይ ክፉይ ዋጋ ከፍሎ ኸ በኃጢአት ከመላለስ ከሎ ሓደ ሰብ ናይ ኃጢአት ዋጋ ከዓጽድ ኸ አጽይድ ግን አፍታና ይመወዳታ ማዓልተ ግን ይድሕን ስለምንታይ ካብ ዘይጠፍ ዘር ስለስተወልደ إذا خصبك كله حجي سب تولو ناب دحرة يمتص عايزوي تولو ناب تصقو يملس ناب بو يقوي مالتي تولو تصقى حاتت كاب زي دلي هوتي وتص مالتي إذا أنت هنا already تا ساسي تحنت نجار خنجركم دحراينا ماي تعشمو ناور دم سمت already فات 4 معلتي زني بمش 4 معلت من الزنبة زيادة زاري بخود تا وطب معرف عصرت حدا زلا بزحي نجركم نقول معرف 9 10 تزلوا حسابات كنجركم ما يتفاعلوا already أب مدرخ ملء جميرو سماي يتخفيت بايزوي اللهم زين أب زفت حدا خمر كله ذكره يهمش ناي سمايات أب لعل سمايات سي ما يعلو يمش أب ماين منقط أفر جبرز بالكلام أب زي لعل أفر زي ما يعلو يبايزوي إذا ساينس هاي بصحون أنا نسخينا بتسيني هزلنا على الله يا بنتي بمزعل كلش ساينتيست هاي بصحون anyways جينا ساينس أب شرق أقل يمزلوا أو وارح يمزلوا إحنا بلعل يزلوا تناجرنا له متعب زارك كله ناي سماي مخسكوت كأ تخافت أزبل كلام فني شرا سماي تخافتو ماينا مدر وردين ناي مدر من شقة خف تخافت انت خوين من شقة فليو ما عينا عالم زلوا مدر ملئتها تمليئة ناي نوه مركب تنسافة جميلة دربزو حق زين نام ماي صفيفو ويكأ ماي يدرق على دي يدرق انزلوا يخفتن رجبيت سددز بدنا نقل على مش من نوح معرف شو مت اتارجبت نايم المثاليه نايم فسكوس مثاليه اتارجبت ثلاثه جزء سديدوا حاجه جزء سديدوا ما يصففن نيرو مدراي ترأين نيرو سلازي تا رجبت نابي تملي سايب ناب غزا تملي سايب مش እንዳይ ማለት እዩ መንፈስ ቅዱስ ናብ ምድር መጽ ነይሩ ነገር ግን መዕረፍ ይረኸበን ተመልሽ ተኸይድ ነይሩ ካላይካ እንደገና ካሰይድ ወደ ክርስቶስ ሰነ ጊዜ እስከታ أقصد ነው ተንበባል أقصدنا دي وجاسنا هاللويا كنت أخيباتات زلمتنا سبات زي كميجرنا زي يسمون فريز قال نحابج أخيبا ها إيش نغطن فطر شو منت ما معرف شو منتظر شو منت دحرز ما كاب العلي قط مدري قوديلو أنت زخون كريئي انت خونا خريئي كابز زلو رقبي سدده رقبي ناي منفس قدس مثالي اغزابير سددو منفس قدس مثالي خمس ولكم وصلت ساعته ابل على قص كلها مدري ماي سلازنبره غنا اتا رقبيت اغرا تعرف لا ايرخبتن امو سبات بخريستوس يسوس كسلا زي امنو زنبرو منفس قدس كعرفو ايكلو نيرو متي يسرح يسرح انبر يملسيني داس واي داويت منفس كخبايت وسدو يلمش سلامتاي ابزو دقسبوش منفس قدس كنبر أنا حد سيدان كوميل كاتلدي أيتسلن نحنا منفس قدس منبر ويننا هنا بخريستوس مسكال مالتي بتنا يدم سرح هاللويا اتارجمت اقراف تعرف الله اي رخبه نمو نابو مركب تملست ايدو زرديحو وسدا نابو خا ناب مركب توا قدر عسرته
جنا خالق شوعته معلت تصني حد ما نتار جبيت مليسو كاب مركب سدد نتار جبيت أجا مشت تملست أجر ماكم زيرا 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 أجا مشت تملسا إنه خا دموع قصلي أولي أب أفا حزان برت شعنه ماي كاب مدري كم زنت أفا انتهي جبرة فلا تقبل تاي حزام تي حجي أولي حزام منفس قدس نام مدر مسورده مسانا خوينو حدش زرعي نحنا ما ناي كريستوس زرع حيزو ويكا تشرش حدش زبقلت تشرش حيزو خملسي እግዚአብሔር ይመስገን حجي زخل كل زلو منفس قدس نتي كفو اكي ابز مدر زخل كل منفس قدس لزلو ناي منفس قدس مهلاو مخنيات كو تشرشيا تشرش تسر كلا منفس قدس كوسدي شعور فرح يزخيدنا እግዚአብሔር ابو مالتي ازي بزعبا كريستوس يزنغرنا زلو قطري عسران حدن كي دمو እግዚአብሔር ንምድረ አይረግማን ኢሉ ከመሐልከ ኣሎ ነርኢ መወዳእታ ምልክት ገይሩ እግዚአብሔር ንምድረ አይረግማን ከም ዝበለ እግዚአብሔር አይረግመናን ሃሌሉያ በሐድሽ ኪዳን ከአ ክርስቶስ ኢየሱስ እንታይ ይገብር ነቶም በክርስቶስ ዘአመኑ ከይረግሞ መሐላ ዝፈጸመሉ ኺዳን ማለት ምሳሌ ምዕራፍ 8 ቁጥሪ 21 እግዚአብሔር ድማ እዚ ጥዑም መዓዛ ጨኖ እንታይ መስዋዕት አቀረበ ኦሬዲ ኖህ ምስ ወረደ መስዋዕትን እግዚአብሔር አቅሪቡ እግዚአብሔር ይመስገን ኣብ ክንዳና ክርስቶስ መስዋዕት አቅሪቡልና ሃሌሉያ እሺ እግዚአብሔር ከአብ ልቡ ሕሊና ልቢ ሰብ ካብ ንእስነቱ ጀሚሩ ክፉ እዩ እሞ ድሕሪ ደጊም ብሰሪ ሰብ ንምድሪ መሊሳ አይረግማን ንምድሪ ታይገብራን አይረግማን ድሕሪ ደጊም ሲ ከምዚ ዝገበርክዎ ያው ዝበለ ሁሉ መሊሱ አይክውቃን እዩ ኦኬ ነዚ ከምልክት ክኾኖም እንታይ ገይሩሎም ዝክሮ እንዲሁም እንታይ ገይሩሎም ቀስተ ደመና ምሽ ቀስተ ደመና መቀነት አዴ ማርያም ማለት አይኮነም هاللويا قدم هم نال بالنيراش ما قلنا تادي ماريام يرايو አረንጓዴ ብጫ ቀይ ይመስለን ሪዎች حتى زي قايل ብዙሕ ይኸውን ይዋ ግን ናይድና ማርያም መቀነቲ ተባሂሉ ማለት ግን መጽሐፍ ቅዱስ አይብል ኤኒዌይስ አም ሶሪ ከሙ ንሐስብ ሰባት እንታሪና ሃሌሉያ ባይብል ስለዚህ ይብለና ክብር ይሁን እንታይ ይኽሉና ደሊ ግን ናይ ደቀ ሰባት ናይ ኪዳን ምልክት ይሉ እዛ ምልክት እዚኣ ኣብ ኢሳይያስ ምዕራፍ 54 ንኖህ ምልክት ከም ዝሃብክዎ እንታይ ከም ዝበልክዎ ደጊመ ከይቁጣዓኪ ብነፍሰይ እንታይ ገይረ ምሒለ እግዚአብሔር ኣበይ ምሒሉ ኣብ መስቀል ምሒሉ ናይ መስቀል ስራሕ ናይ እግዚአብሔር ኣቦ መሐላ ፍጻሜ እንታይ ዝብል ደቀ ሰባት ደጊመ እንታይ ከይብል ብሓጢኣቶም ከይወቕዖ ብሓጢኣቶም ከይቀትሎም ከይረግሞም ዛትስ ዋይ ሰብ ብሓጢኣቱ ኣይኮነን ዝፍረደሉ አንቶ ዝበልክዎ ኣምፅያ ማለት እዩ ብምንታይ ዝፍረዶ ብምርጭኡን ብዘይ ምእማን ጥራይ በቃ እንበርና ኃጢአት ኩሉ ዋጋ ተኸፊል ናምሩድ ዝበሃል ሰብኣይ ነይሩ ምዕራፍ 11 ቁጥር 4 እንታይ ይብለና بأمنة أقرب مسبلة نأملاخ بأمنة أقرب أملاخ بناي مبؤ كمسكرون لخلو صادق مخانو انتهي مخانو زي ألاين رأي لي صادق مخانو مالت انتهي مالتي نايت صادق زخونه زرعي لاين زمرت أسبي صادق مخانو مثال رأيه ولا نون رأي نو تاينير ناي أبيل زرعي بايزوين نو كروينا እግዚአብሔር መጽኢና ምነው እንታይ ልዎ ኣብዚ ትውልድ ማእከል ወይ ካብዚ ትውልድ እዚ ጻድቅ ኮይንካ ረኺበካ ኣለኹ ትብል ቃል ኣላምሽ እንታይ ማለት ጻድቅ ኮይንካ ረኺበካ ኣለኹ ኖህ ዘይጋገ ሰብሪ ነይሩ ኖህ ባህታው ነይሩ ምንም በቃ ፍጹም ፐርፌክት ኣይነበረን ኖህ ከም ከማና ሰብ ነይሩ ከምዚ ንሕና ኣነስኻ ንጋገዘልና ዝጋገ ሰብ ነይሩ ኣለኹም ሳይ ጻድቅ ተባሂሉ ዘሎ ግን እንታይ እንተ ተባሂሉ እቲ ናይ መሲ ተስፋ ስለ ዝገበረ ንእግዚአብሔር ተስፋ ገይሩ ንእግዚአብሔር ዝእዘዝ ልብ ስለ ዝነበሩ ንእግዚአብሔር ዝእዘዝ ህይወት ስለ ዝነበሩ ንእግዚአብሔር ዘቕርቦ መስዋዕቱ ናይ ጽድቅ ምልክት ስለ ዝነበረ እግዚአብሔር እንታይ ኢሉ ካብ ትውልድ ማእከል እንታይ ገይርዎ ኣውፂእዎ ላይኑ እውን ናይ ኣቤል ላይን ስለ ዝነበረ ናይ ኣቤል ዘርአ ሓረግ ስለ ዝነበረ ብናይ ኣቤል ዘርአ ሓረግ ከዓ መሲሕ መጽኡ ኢሉ እግዚአብሔር ዝኣተዎ ተስፋ እቲ ላይን እሱ ስለ ዝተዘርግሐ ብኣንጻሩ ከዓ ቃየል ከዓ ራእዩ ቃየል ከዓ ናይ ተመን መግለፂ ኮይኑ ትሪእዎ ማለት እዩ እሺ ንቐፅል ጻድቅ ምዃኑ ተመስከረሉ ብሙት ከዓ ገና በኣ ገይሩ ይዛረብ ኣሎ ብሙቱ ከዓ ሞይቱ እኮ እዩ ግን እቲ ግብሩ ወይ እቲ መስዋዕቱ ግን ክሳብ ሕጂ እንታይ ይገብር ኣሎ ይዛረብ ኣሎ ምዕራፍ 12 ክትሪእዎ ከለኹም ከዓ ይዛረብ እንታይ ይዛረብ
اوف كورس مسموته ولا مصحف ቅዱስ ዛረብ كله زقرب مسوات زي يكونس بعلو مستسوى ابيل دمو ናብ እግዚአብሔር ከዛረብ كله ትሪው ነገር ግን ተመሳሳሊ ምስ ክርስቶስ አመሳሲል ያቀርበልናል ናይ አቤል ደም ብዓባ ናይ ሓው በቀል ወይ ከዓ ሕነ ምፍዳይ ኾነሉ ናይ እግዚአብሔር ጠሪዑ ይዝብለናምሽ ናይ ክርስቶስ ኢየሱስ ደም ግን ክፈስስ ከሎ መን ይፍስስዎ ቃየል መን አነ ንስኻ ሃሌሉያ ነርና ማለት አጀሁም ሃሌሉያ አቤና ነርና አብ ዓለም ከለና ደቅ ወጣዓቲና ነርና ደቅ አቤል ደቅ ቃየልና ነርና እግዚአብሔር ይመስገን አነስ ኻዋላት እዚህ ተወለድና ክርስቶስ ቅርብ መምጽኡ ንዓይን ዓኻን ወኪሎም ዝቀተሉ ሮማውያን አለው ዝቀተሉ አይሁዳውያን አለው አይሁዳውያን ጥራይ ከይትብሉ ሮማውያን አህዛቡ ንዓይን ዓኻን ወኪሎም ነይሮማው ስለዚህ ንዓይን ዓኻን ወኪሎም ሳቶም ክሰቅሉ ከለው ሎሚ ንሕና ንጹህ ይመስል ሎሚ ተዝመጽ ነይሩ ክርስቶስ አነ ንስኻን ቀዳሞስ ንሰቅሎ ይመስለን በሎ ስቀሎ ሌባ ገለበለልና ኢና ጴንጤ ገለበለልና ንሰቅሎ ማለት ኮይተ ይባል እንታይ ማለት ኃጢአት ይሰቅሎ ዘሎ ማለት ኣብ ቃየል ዝነበረ ናይ ተመን ኃጢአት ናይ ሰይጣን ኃጢአት ሰቂልዎና ቀቲልዎና አቤል ዘሰም ነው ክርስቶስ ከሆም ግን ናይ ክልቲኦም መልስ እንታይ ይመስል ነይሩ ተተባሂሉ ናይ አቤል ይጠርዕ ነይሩ ንምታይ ንሕነ መፍዳይ ናይ ክርስቶስ ግን ንምሕረት ይጠርዕ ፕሬዝ ጋድ ምዕራፍ 12 ኺዱ ምዕራፍ 12 ዕብራውያን ቁጥር 24 ናቢ ኢየሱስ ማእከላይ ሓድሽ ኪዳን ናብቲ ካብ ደም አቤል ዝሐሸ ዝዛረብ ካብመን ካብ ደም አቤል ዝሐሸ እንታይ ዝገብር ዝዛረብ ምንጻግ ደም በፂሕኩም ኣለኹም እዚ ሕጂ ናብ ብሉይ ኪዳን ክንከይድ ከለና ብደንብ ይበረሃልና እዩ ናይ አቤል ደም ጠሪዑ እዩ እንታይ ኢሉ ጠሪዑ በቀል ሕነ ምፍዳይ ኣብ መን ኣብ ልዕሊ ሓው ናይ እግዚአብሔር መልሲ እንታይ ነይሩ ምሕረት እዩ ነይሩ ዘሰም ከዓ ንክርስቶስ ኢየሱስ ሰቂሎሞ ቀቲሎሞ ኣሳይዶሞ ነቲ ንጹህ ዝኾነ ጎይታ ግንከ ሃሌሉያ ናይ እግዚአብሔር መልሲ እንታይ ነይሩ ምሕረት እዩ ክንሪኤና እሱ ማለት እዩ ንመለስ ናብ ዘፍጥረት 4 ሕጂ ክርስቶስ ትረኽቦ ኣለኹም አቤል ይገለፀልኩም ኣሎ ናይ ክርስቶስ ነገር ናይ አቤል ህይወት ርኢኹም ንክርስቶስ ይዝበርሃልኩም ዝረአየኩም ማለት እዩ ንክርስቶስ ይዝርዳእኩም ናይ ቃየል ነገር ርኢኹም ከዓ እንታይ ይዝርዳእኩም ኣብ ልዕሊ ሰባት ኮይኑ ባርያ ዝገበሮም ኃጢአት ናይ ሰይጣን መሳርሒ ክኸውን ከሉ ትሪእዎ ቃየል ማለት እዩ ንቐፅል ቁጥር 4 አቤል ከዓ اوكي اوريدي مسواዕቲ ቀሪቡሎ ቁጥር 6 እግዚአብሔር ንቃየል ስለምንታይ ኮረኻ ስለምንታይ ገጽካ ጸለመ ትብል ቃል አላምሽ ስለምንታይ ኮረኻ ዳሕራይ ከንታይ ባይዘዌ ናይ ውሽጢ ኹራ ናይ ውሽጢ ምኹራይ ወይ ከዓ ናይ ውሽጢ ሓዘን ናይ ውሽጢ በቀል ኣብ ምንታይ ዝግለጽ ኣብ ፌስ ዝግለጽ ምሽ በአንጻሩ ናይ ውሽጢ ሓጎስ ከዓ ምንታይ ናይ ልብ ሓጎስ ታይ ተብርህ ኢሉ ገጽ ተብርህ ኢሉ ምሽ ገጽ ይብርህ ገጽ ሪፍሌክት ይገብር ማለት እዩ ዳሕራይ ቃየል ተናድዩ ግን ብቃየል ኮይኑ ዝተናደደ መን ይመስለኩም ዲያብሎስ ካላይ ይኮን ዲያብሎስ እተተመን ምብስጫዊ ጥራይ ዘይኮነ ደሰምቢሉ በሰምባዱኸ ናበይ ከሲሎ ናብ ምቕታል ከወስዶ ይሕጂ ስለምንታይ ክዛረብ ከሎ እግዚአብሔር ኃጢአት ኣብ ደገ ኣላ ኣብ ደገ ካላ ከይትነግሰካ ንገሳ ኢሎምሽ እንታይ ማለት እዩ ኃጢአት ከይተነጊሳቶ ግን ኃጢአት ይቁ ዝነብር ኣብ ቃየል ኃጢአት ከዓ ፐርሰን ሰይጣን ካላይ ይኮን ሕጂ እንታይ ብለና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብኡ ከለኹም ሓንቲ ቅስ ክስኸልኩም ኢየሱስ እንታይ ኢሉ መሲልኩም ዮሐንስ ምዕራፍ 8 ዲያብሎስ ካብ መጀመርያ ቀታሊ መን ትብል ቃል አላምሽ ካብ ምንታይ ንመጀመርያ ጊዜ ነፍሲ ዝቐተለ መን መልሱ ለመን እሺ ኣብ ዘፍጥረት ሪኦ ከለኻ ቃየል ኦኬ ኣብ ሓድሽ ኪዳን ክኽበርህልና ከለኹ ኢየሱስ ክዛረብ ከለኹ መን ኢሉ ዲያብሎስ ንመጀመርያ ጊዜ ነፍሲ ዝቐተለ መን ዲያብሎስ ሪኦም ሕጂ ኣብ ዘፍጥረት ክራይስት ሪቪል ክግበር ከሎ ማለት እዚ ኦኬ ቀታሊ ነፍሲ ስቶ ነይሩኸ ኣነ ኸ እንታይ ክኸውን እየ ኣነ ኸ ህይወት ክኾነልኩም ክበዝሐልኩም እየ መፅአ ብኻልእ ኣባህላ እንታይ ማለት እዩ ኢየሱስ ሰብ ክቐትል ኣይመፀን ኢየሱስ ሰብ ከጥፋእ ኣይመፀን ሰብ ከድሐን መፅኡ ጎይታ ይባረኽ ሎም ሓደ ሰብ መፅኡ ቀትለካ እግዚአብሔር ቀስፈካ እግዚአብሔር እንታይ ኢልካ ሓደ ሰብ ካበይ ዝመልእኽቲ እዚ ካብ ዲያብሎስ ዲሲቭ ይገብረና ኣሎ ማለት እዩ እግዚአብሔር ከ የፍቅረካ ይፈትወካ بحاجات هي مغنيات
بحاتك مخنياك كساب مودا توعجسك إجابير بوينتي كنت عين غطس السكزية رأي وان تاي كم زبلنا مزحاف إجابير كا شن قايل سلم تاي جتس كخور ريمس بولو حنت تقرن قال الله شو عاد تصبق أنت تجبرسي تبلك على لامش لا تجبرسي اسكي تصبق قبره بالسكي بكريستوس يزلو بالسكي بمن يزلو بحد يتصبق قبريل اوكي نحن حد يسمعوني بكريستوس تسرح لنا تصبق قبرينا انا امن بر بناتنا قبري ناب እግዚአብሔር قربنا يلنا تاين قبرن اي نعم امنتنا كريستوس ابيل ون تصبق قبر زغبرولو تحد ان كريستوس محسابه بكريستوس بزلو امنت زقربو قربوتي ስለዚህ ናብ ቃል ክትከዱ ከለኹም ጽቡቕ ግብሪ ተትገብር ነርካ ኢልዎ ንገጽካ ትኽ ኣይምበለን ጽቡቕ እንተ ዘይገበርካ ድማ ኃጢአት ኣብ ኣፍ ደገት ቃጾወካ ኣላ ኣብ ምንታይ እንታይ ይመስለኩም እዚ ሕጂ ሰይጣን ሙሉእ ንሙሉእ ሰብ ናይ ምቁፅጻር እንታይ ኣይረኸበን ነይሩ ማለት እዩ ናይ ኃጢአት ህይወት ኣትይሎ እምበር ግን ሙሉእ ንሙሉእ ሰይጣን ተቆጻጺሮም ደቂ ሰባት ንኽነብር ግን ኣብ ዘፍጥረት 6 እዩ ዝጅምር ስለምንታይ ኣብ ዘፍጥረት 6 መንፈስ ኣምላኽ ክወጽእ ኣሎ መጀመርያ ምክንያቱም ደቂ ሰባት መንፈሰይ ኣብ ሰባት ኣይነብረን ሲሉ መንፈሰይ ክወስድ ይልደ ይበለን መንፈስ ወሲዱ እግዚአብሔር ድሕሪ ሰብታ ኮይኑ ቶታሊ ናይ ዲመን ናይ ዲያብሎስ ባሪያ ኮይኑ ሙሉእ ንሙሉእ ላይፍ ኮይኑ ማለት እዩ ድሕሪ እግዚአብሔር ጀጅመንት ጀሚሩ ማለት እዩ ሰባት እኩያት ኮይኑ ክፉኣት ኮይኑ ሰብ በቃ እንታይ ኣውሬ ተቐይሩ ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር እንታይ ነው በቃ ፍርድ ይሉ ኖህ ግን ክመርጽ ይሉ ኖህ ናብ መርከብ ከኣቲ ብሙሉኦም ክጠፉ እዮም ኢሉ ስኹም በጽሑ ኢና እዚ ማለት እንታይ ማለት እዩ بكريستوس يزامنو زطفوا له معلت خمس مص زرينا يزي بكريستوس يزامننا نا مركب زاتنا غنا ينطفن هاللويا قوتا سناي اتحسب شي نقصل قطري يا هررتاون نابخا ايو غناخه نسخه تجزا يغبا اكابلو قايل دمان حوا ابيل تزاربو خونها اب مرور كلو قايل نحو ابيل تنسو قتلو دما داي غبرو دما قتلو دما اوكي بحدش كده انك نمن قتلو لكرايست قتلو لكرايست تمساسالم شمسيلنا مصحف ناي ابيل ناي كريستوس اندميل ابراويا تاي مالتي ابزي زفصم زلو غنانتن بص زلو كريستوس زفصمو مثالي ينيرو مالتي داراي قايل لك امس ابيل مسقتلو نزسيم كان كريستوس قتيلمو ابزي غن تاينري يمسيلكم نتوم قتلتي اغزيابير زغبرلو مهرتين انري قايل تاي كم زبل حجي خنرينا نقصل تحت نورد وصري ساعته እግዚአብሔር ከአንቃየል አቤል ሐውካ አቤ ያለው ብሎ ንሱ ድማ አይፈልጥን አነዶ ሐላው ሐው ይበለ ንስኻ እንታይ ጌርካ ኢኻ ድምጺ ደም ሐውካ ካብ ምድሪ ናባይ እንታይ ገብራለ ይጠራሉ ሕጅ ድማ ንስኻ ካብዛን ደም ሐውካ ካብ ኢልካ ክትቀበል አፋ ተኸፈተት ምድሪ ርጉም ኩን ንምድሪ ምስ ተሐርሳ መሊሳ ሓይላይ ክትበካንያ ኣብ ምድሪ ኮብላልን أبا حين تقول بلا قايل كأن እግዚአብሔር بلو بدلي كصورو زيك العبي نمن እግዚአብሔር اسرائيل لك كريستوس كسولو هولو انتي كم زول ذكرودو بيلاطس مجمرا انتايلو እዚ ሰብዝ ንጹህ ይሉ ንጹህ ይመስበሎ ኖ ንጹህ አይኮነን ይለም ንጹህ እዩ ንጹህ አይኮነን በሉ ደም ይደክ ሐጸቢ ካብዝ ደም ታይሉ ንጹህ ይሉ دمو أبانا نبدأ يهون يلوم amazing إسرائيل نخنده زمانات فحيلة مالتي أجا حدا سب I don't know أيكونن منهم إسرائيل الحين أجلس بالسوالو حاول كاب إسرائيل زد حين سبعة يتأفن يجي متحف قدس بر إسرائيل الحين عزبل متحف قدس هاوي قال يلا كيف الحين عزبل تسفاقنا الله مع ذات الحين كريستوس كم تسخلو كريستوس كم تسخلو نبشع عم زقت له أكسس كروه بيوم كم حاجة كتنسها إسرائيل مخنياتهم كملس كله بدو رزي تسلز ملس مالتي كملس كله كله إسرائيل قبوله نقصهم قبوله أبداوي زفان كنقسي شو إسرائيل كدحني أي تسفال لهم إسرائيل هذه حجها كم باولوس بكريستوس آمينهم تزيد عديقهم تزيد حينهم نزل على ميوتي بلهم
እስራኤላዊ ብምዃን ኣይድሓን እሺ እትነጥበይ እንታይ ግን እዚኦም እስራኤላውያን ግን ምሕረት ተገይሩሎም ኦፍ ኮርስ ተገይሩሎም ንቃኤል ከምሕረት ተገይሩ ኦፍ ኮርስ ተገይሩ ዳሕራይ እንታይ ይብለና እግዚአብሔር እንታይ ይመልስሉ እነሆ ሎሚ ኢሉ ቁጥሪ 14 ካብ ገጽ ምድሪ ተሰጊጉ ኣለሁ ኦኬ ባዕሉ ቃኤል ይዛረብ ዘሎ ቁጥሪ 14 ኣነ ድማ ቁጥሪ 10 ክንዲና ዘለና 13 ቃኤል ከኣነ እግዚአብሔር በሎ በደለይ ክፀሮ ዘይኮል ዓብይ እዚኣ ነጊረኩም እምሽ ቁጥሪ 14 እነሆ ሎሚ ካብ ገጽ ምድሪ ተሰጊጉ ኣለሁ ኣነ ድማ ካብ ገጽካ ክሕባእ እየ ኣብ ምድሪ ኮብላይን ቀባብዓን ክኸውን ከዓ እዩ ዝረኸበኒ ዘበለ ኩሉ እንታይ ክገብረኒ ክቐትለኒ ቁጥሪ 15 እግዚአብሔር ድማ እምበኣር ኢሉ ክምልስ ከሎ ንቃኤል ዝቐተለ ኩሉ 7 እንታይ ካዕበት ሕነኽ ፈዲኡ እዩ በለ ዝረኸቦ ኩሉ ምንቲ ከይቀትሎ ከዓ እግዚአብሔር ንቃኤል እንታይ ገበረሉ ምልክት ገበረሉ እንታይ ማለት እዚ ምሕረት መርሲ ነቲ ቀታሊ ምሕረት ገይሩሉ እግዚአብሔር የስልቃ ክስቀል ከለኻ ዝገብሩ ኣይፈልጥዎን እንታይ ገበረሎም ይገበረሎም ኢሉ ምሽ ምልክት ገይሩ እግዚአብሔር እንታይ ዝብል ኣብዚ ምድሪ ክሳብ ዘለኻ ብዝገበርካዮ ምክንያት ኣይትመውትን ክሳብ ካብዚ ምድሪ ትኸይድ ምሕረት ገይረ እያ ኢሉ ደቂ ሰባት ምሕረት ተገይሩሎም ዛት ሰዋይ ደቂ ሰባት ናብ ፍርዲ ክቐርቡ ከለዉ ብዝገበርዎ ኣብዚ ምድሪ ክመላለሱ ከለዉ ብዝገበርዎ ሓጢኣት ኣይኮኑ ናብ ፍርዲ ዝቐርቡ ኣይዘወዩ ብዘይ ምእማኖም እዮም ዝቐርቡ እምበር ንዝገበርዎ ሓጢኣት ብምሉእ ዕዳ ዋጋ ተኸፊሉ እዩ ንምንታይ ግን ዋጋ ይተኸፈለ ዘይ ምእማን መጽሓፍ ቅዱስ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 3 ቁጥሪ 16 ክርቲኡ ከለኹም እንታይ ዝብለና ብወዱ ዝኣመነ ናይ ዘለኣለም ህይወት ምእንቲ ክህልዎ እምበር ከይጠፈሲ እግዚአብሔር ሓደ ወዱ ክሳብ ብዝህብ ክሳዕ ክንድዚ ንዓለም ኣፍቀራ مش بود زأمن نايزل عليهم هو تعالى تو بود زي أمانة جن درو تاجر ولا سلسة تهوين تفرق وزلا بود سلسة زي أمانة أب حدش كيدان بود زي مأمان فردي نحات نزي مأمان واقعي تخفلن سلسة سبات جحتهم يوم أنا حجي حدا تايل أدم وجاء فكرة كأي بخريستوس أمان تزي كوينو فرد الله جل مسؤولكو أنا حجي يستني يربيرا زي أبيرا سلسته أبز 7 عامات زي سلسته إخزابير نزل العالم نو حاوق دربين اللي كتحسب له نانو نزبي راي لي يكون نزل دربيه كاي مريض كاي أخذ خيد له مريض كاي أخذ خيد إمبر إخزابير بزمت أنا بقولتان بودينا عدحان كويس بلا كذا معلتاو دحنا بلي لمن كان ملو معلت سبات النار أخي لمن كان تفطروا النار أي لمن كان ملكة النار أي بحلمنا تزاربي لمن كان سبقت الناس ليس لمن كان day to day زيابير بايزوي ندحري تمارس كان بزحات سبات يوم سبيهم نامش أنا خابت مرت بيت جميلة خابت مرت بيت جميلة سبقهم سبات نيرو أي تقبلكم كم هم النابلة إن أتم من قدرت النار أنا يمكن متسخلنا نيجي زيابير صراحة النار أنا أبزخونه جزيجين وسيما سلسة أخبركم دلتي نتبي إجزيابير أنت أجيرون نكايل زقاتلو سب كايه اللي الملكة جبرون نزي عملوا سباتون إجزيابير ملكة أوج اللوم كبرني يسيون انتاي كساب كريستوس فلتو كريستوس كساب زقبلو مالتي كتصيروا انتاي كم زخونه نغطس المو نرايو قصر 10 شديشتك قايل دما يبل تحت نورو دمو تقص على زلو سخاتكم رايو قايل دما اب قدمه إجزيابير وصا اب مدري نود اب مبرق ايدن تقمطه قايل كأن سبيت فلت أمو تنست نهينوك دما ولدت نهينوك زبلا زلو ناي تغرينياي هينوس يزغول هينوس نبر هينوك ايكو هينوك بحال كله تستنطق هينوك يمسلكم تستنطق هينوك ود ابي ما سوري ود سيتي ود سبي سيت ما تردك مالنوش كابو لاين زلو حساب يخون نغركم دغي ازكن تريو زلوهم ود كن تايلو مصحف زارب كله هينوس دحريو دق قايل كولو جميرو مالتي دق قايل كبزح جميرو دق قايل ابز مدرزي كبزح مس جمرو ناي صلاي مسارحم كينو دحريو مولو مصحف دستنبو كلهم بقايل زمصو سبات نتي كاب سبيتي استولده كطفو خدو كلو تريو مالتي ابتي اغن زي تزاربكو حنت زربا غن بقايل غيرو نابيل زقتلو ابيل كاب سبيتي استولده قطقطكا ايزبلو يمسيل وقتيلو جنسو أين برا نعوز ناتو مسالين بر
دحري زلوا قعزات كا سيطان بسبيت زولد كي تجفلقه بفرحي بمنقطقات بقطعه تاي اندا جبر متيو اندا بلاش يا متيو مالتي تحدث بلاش وانت كم زخون خرينا نقصاني اوكي اذا انت خويل معرف حمش تخيلنا نراسك معرف حمش تنغيد معرف حمش تقدم تاونا كن معرف 24 قصر 24 زلق قال الرأي قصر 25 سوري مغنياتهم معرف حمش تقدم مخادنا معرف 4 قصر 25 أبرهر يسل كما رأس تزاريبون معرف حمشان كيد كلنا إذا برهر هلا قطر 20 حمشان تايب لنا آدم مليسو نسبيته فلتأ نسخاء ودي ولدت من ولدت ودي ولدت أملاك كند اتقايل زقتولو آبيل كالاي فرا كرسي تكي إني إيو إلى سمو من إلاتو سيت زبهال بمحارنيا سبيتي إز مسلم بزحال سبيت وليدو إز مسلم سيت جن سمي نسيت وليد أدم هوان تاي لاوت أتلو سيت لاوت أتلو إيشي أبكند من ياجن تكي أتلو أبكند أبي سلزي حجي إجزابير بس زرع قطري مالتي إذا زرع حسنا حدش كيلان ونروح بين الزرع زواي إذا زرع حرق ناي نسي زرع حرق يبحال اتخال زرع حرق أنصار زلها نايتي سيطان مسارح زغون زرع حرق تباهيل سوا نغطل كم زيب لنا قطر 20 شديشن نسيت دما ودي تولد له سموها هينوس أو تقلو شعو سب اجزي أبير كم حلو جمرو كم هللو جمرو شي أما رفع حمش نغيد معرف حمش تكون كيد كنا قطر حد جميرو مصحف ولد قدام ازي أملاخ بتا نسب فترة الله معلتي بمثلي أملاخ جبرو أملاخ بتا نسب فترة الله معلت مال زفترة معرف حدا وطري زراش ديش مرة يرينا ينامش ده هرايك تبعتين أنستين جيرو فترة الشيء باروهم دما بتا تفترة الله معلت خاء سموم قدام يلو سما أو تصلوا أبيدن جنت الشيء وتصلستن قدام دما 130 عامت جبره كم ملكعو كأ نعوز مثل ودي ولا السمخة أسيت أو تصلوا سلازي حجي عابزين تاي تقاريط مارتي نايجزابير ملكع تقاريط سلام انتاي سب وديو دحريو آدم بناي بعلو ملكع سب كده جم جميل سلازي حجي بملكع إجزابير زي يكون بملكع من يزغون مالتي ملكع آدم بهلا انتاي مثلكم نحن بكريستوس يسكن قبل كلنا ناي من ملكع لنا ناي كريستوس ملكع لنا ناي آدم ملكع يكون نزلنا حجنا ناي تزورقنا يودقت ملكع يكون نزلنا ناي من ملكع لنا ناي كريستوس ملكع لنا معناتهم دائما تمسيلكم آدم قدمو دوق تزولد نيرو ناي إجزابير ملكع وليدي زبهال مسودق زولدو جن زخون خاب زخونو خونتاتو تبجيسكا خاب زلو منو تبجيسكا زوت زرق طريق خلها جن حج زلها يزمسل نحنا خاب كريستوس يسقد مقبال نانتاين مسلينا ناي آدم زرق نيرنا ناي آدم منت نيرنا ناي آدم حطيات نيرنا لك كريستوس يسوس كمص خلو كريستوس كنقبلو خلنا خا زرقنا خاب من جميل يقصر خاب كريستوس جميل يقصر طراي زي كونه ملكعنا خاب كريستوس جميل يقصر هاللويا سلازناتنا ملكع حجماني مالتي كرايست ناي ود ملكع كمسلو اقدم مدبو رومي معرف شمنته وطري 20 شعتم ليهم تبوبو تقوليهم دايز بلنا اقدم زمدبنا انتي كنمسلي ناي ود في الملكع مسل ناي ود ملكع انا مسل حج ناي ود ملكع عشي اوكي تحريق زلو حساب بزعبا زنبور وعامتات الزارب أنا السي نقرأكم نسخاتكم رأيوه هذا اللوية أنا هجي بوينت كزارب يزدلي نتحت نغيد نتايز بلنا متحف قدس بسمك زي أبير متصوع تجمر زبالك على لمش ها بسمك زي أبير متصوع تجمره كمهللو جمرو زبزلو بايزوي كتصوعو جمرو معناتي دحريو ناي اغزابير سب بزي بيناي لاي بزي ايناي لاي نزبلنا بتناي سيت لاي معناتي اب كندا ابيل بزتولد سيت لاي
ኣብ ክንዲ ኣቤል ብዝተወለደ ሴት ላይን ገይሩ ናይ ክርስቶስ ኢየሱስ ዘርኢ ክጽዋዕ ተባሂሉ ዝተቐመጠ ሓሳብ ማለት እዩ እዚ ኣብ ሉቃስ ምዕራፍ 3 ኢኹም ትረኽብዎ ኣብ ሉቃስ ምዕራፍ 3 ክትርእይዎ ከለኹም እንታይ እዩ ዝብለና እስከ ሉቃስ ምዕራፍ 3 ንኸይድ እሞ ንረኣያ ሉቃስ ምዕራፍ 3 ቁጥሪ 36 ጀሚሩ ካብ ላዕሊ ጀሚርኩም ረኣይ ወስኻትኩም ኣነ 36 ዘላ ወዲ ቃይናን ወዲ ኣርፍክሳድ ወዲ ሴም ወዲ ኖህ ወዲ ላሜክ ኖህ ኦረዶ ክንረኽቦ ኢና ሕጂ ክንረኽቦ ኢና ቀፂልና እሺ ወዲ ላሜክ ወዲ ማቱሳላህ ወዲ ሄኖክ ወዲ ያሬድ ወዲ መላኤል ወዲ ቃይናን ይብል ሞ ወዲ ሄኖስ ወዲ ሴት ወዲ ኣዳም ወዲ ኣምላኽ ዝብል ኣሎ ምሽ ናይ መን ላይን ተፈጢሩ ማለት እዩ ወዲ ኣምላኽ መን እዩ ክራይስት ናይ ክራይስት ናይ ወዲ ኣምላኽ ላይን ኣበይ ተፈጢሩ ማለት እዩ ኣብዚ ናይ ወዲ ናይ ሴት ላይን ስለዚ ናይ መሲህ ላይን ኮይኑ ማለት እዩ ናይ መሲህ ላይን ኮይኑ ሕጂ ድሕሪኡ ዝመፁ ነገራት ክንሪኦም ኢና እዚ ካብ ሰበይቲ ዝውለድ ንኸጥፍእ ዝግበር ብጣዕሚ ብዙሕ ዓይነት መከራ ብዙሕ ዓይነት ነገር ክንሪኢ ስቲል ባይዘይ ከምኡ እዩ ዘሎ ስቲል ብክርስቶስ ኢየሱስ ዳግም ምስተወለድና ካብ ሰይጣን ዝኾነ መልእኽቲ ዝቕበሉ ሰባት ኮይኖም ማለት እዩ ንወንጌል ከጥፍኡ ናይ ክርስቶስ መልእኽቲ ከጥፍኡ እቲ ናይ መሲህ ምድሓን ናብ ሰባት ከይበፅሕ ናይ መስቀል ፀላእቲ ዝኾኑ ሰባት ኣሉ ናይ መስቀል ፀላእቲ ኮይኖም ደው ዝበሉ ሰባት ኣሉ ሃይማኖተኛታት ክኾኑ ይኽእሉ ፖለቲከኛታት ክኾኑ ይኽእሉ ፈላስፋ ክኾኑ ይኽእሉ ኤቲስት ክኾኑ ይኽእሉ ዝኾነ ይኹን ሰብ ካብ ክርስቶስ ኢየሱስ ወፃኢ ዝገብሮ ዝኾነ ይኹን እንቅስቃሴ ናይ ክርስቶስ ኣንታ ክራይስት እዩ ኣብ መወዳእትኡ ግን ብምልኣት ክግለጽ እዩ መዓዝ ዝግለጽ ቤተ ክርስቲያን ለካ ክትንጣእ ከላ ኣብዚ ምድሪ እዚ ፊዚካሊ ክግለጽ እዩ ኣንታ ክራይስት ቅድሚ ምግላፁ ግን እንታይ እንዳኾነ ይመፅእ ኣሎ መንፈስ ይሰርሕ ኣሎ ቀዳማይ ዮሃንስ ክዛረብ ከሉ እንታይ ኢሉ ናይ ክርስቶስ ተቃዋሚሲ ሕጂ መንፈስ ይሰርሕ እዩ ዘሎ ምሽ ኢሉ ነገር ግን ገና ክግለጽ እዩ ብኸመይ ይግለጽ ብምልኣት ክግለጽ እዩ ብምልኣት ቅድሚ ምግላፁ ግን ብስውር ይሰርሕ ኣሎ ይሰርሕ እዩ ዘሎ ብስውር ኣብዘ ፍጥረት ከዓ ክሰርሕ ከሎ ተመሊስና ክንርኢ ኢና ማለት እዩ ኣብዚኣ ግን ሄኖስ ምስ እግዚኣብሔር ኣካይድ ገበረ ትብል ቃል ኣላ ምሽ ንረኣያ እስከሳ ምዕራፍ 5 ቁፅሪ 24 ሄኖክ ቁጥሪ 24 ኦኬ ያው ሄኖክ ወዲ መን ምዃኑ ተረዲእኩም ኣሎ ምሽ ወዲ ያሬድ ከዓ 132 ዓመት ነበረ ሄኖክ ድማ ወለደ ትብል ቃል ኣላ ምሽ ንመን ድማ ወለደ ሄኖክ ናይ ምንታይ ምሳሌ ሄኖክ ስለዚ ተዓንቶ ዝረአናዮ ከይመስለኩም ኢለ እያ ኦኬ አንቶ ምሽ ወዲ ቃየልና ርኢና ኮንፊውዝ ስለ ዝገብር ሰብ ኮንፊውዝ ከይትኾኑ ሄኖክ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ሄኖክ ናይ ራፕቸር መግለፂ ምሳሌ ራፕቸር ከም ዘሎ ራፕቸር ማለት ተረዲእኩም ኣሎ ምውሳድ ምንጣቕ ማለት እዩ ናይ ምንጣቕ ምልክት ኮይኑ ንመጀመርያ ግዜ እግዚኣብሔር ዝሰርሖ ስራሕ ምስክር ኮይኑ ዝተገልፀ ሰብ እዩ ገለገለ ሰባት ሕጂ ምንጣቕ ዝበሃል የለን ራፕቸር ናበይ ክትንጣቕ ዝብሉ ሰባት ኣሉ ካብ ጳውሎስ ትበልፅ ኮንካ ዲኻ ካብ ጳውሎስ ኣይንበልፅን ሕና ምሽ ጳውሎስ ምንጣቕ ኣሎ ክንውሰድ ኢና ክንምንጠል ኢና ኢሉ እኮ ብዘይ ብስብስ ኣካል ተለዊጥና ነቶም ብክርስቶስ ዝሞቱ ንክመፁ ከዓ ክንቅበሎም ክንከይን ብኣየር ክንቅበሎም ኢና ኣበይ ኣብ ኣየር እምበር ኣብ ዝኾንና ክንቅበሎም እንተኮይንና ተንቕበሎም ኣብ ዝኾይና ክንቅበሎም ኣብ ኮይንና ክንቅፅል ነርና ከይና ግና ይብል መፅሓፍ ቅዱስ ኣብ ኣየር ክንቅበሎም ኢና እዩ ዝብለና ኦኬ ብደመና ከዓ ክንውሰድ ኢና ይብለና እንታይ ይብለና ግን ኣብዚኣ ዘላ ሓሳብ ረኣይዋ ቁጥሪ 24 ሄኖክ ድማ ትብል ቃል ኣላ ምሽ 65 ዓመት ገበረ ንማቱሳላሕ ከዓ ወለደ ማቱሳላሕ ትፈልጦ ኢኹም መጀስ ፌመስ ሄኖክ ንማቱሳላሕ ምስ ወለደ ከዓ ድሕሪኡ 300 ዓመት ምስ ኣምላኽ ተመላለሰ ኣይገርመኩም 300 ዓመት ይነብሩ ነይሮም ማቱሳላሕ ንባዕሉ 900 ክንደይ ዓመት ነይሩ ክነግረኩም ብኻላ ኣባላ ከምርዓው ከለዎም ብብል ክንደይ ዓመት እዮም ዝምርዓው ንሕና ኣብ 30 ዓመትና ሽበት ገለ ይወፀና ተኣሪግና ገለ ይበሃል ኣሪጋ ይበሃል ንሳቶም ከ ኣብ 300 ዓመቶም ክምርዖ ዶ ወይስ ክፀንሕ ይብሉካ ማለት እዩ ኣብ 300 ዓመት ኤኒዌይስ ሄኖክ ንማቱሳላሕ ምስ ወለደ ከዓ ድሕሪኡ 300 ዓመት ምስ ኣምላኽ ተመላለሰ ኣወዳትን ኣዋልድን ከዓ ወለደ
كل عدم هينوك دما 335 عامت كونه هينوك مس أملاخ تملالسة تبلك على لمش بس من تملالسة مس أملاخ تملالسة أملاخ وسيدو ويؤمن تاي جبرن أي ترى عين بخلا أبهلا موت أي حازون بحدش كده نقدر ناخذ موت كبر تاي جبرن كي موت بأمن التوسد زبلك على بأمن التوسيد هينوك نعم مثالي ناي بيت كريستيان رابتشر مثالي ناي كريستوس أكل تنتقل مثالي ويتاي بارخ سلزي زين حدش كده مثالي خمس غنير ينا أي ترى خبر جن أنا جرمني بايزوي سمعنا حدا نقرأكم بكريستوس يسوع زعمنا الله معلتي already كم موت عملتنا أنا خبر نقول ده يهون موت سعيري praise God سلام انتهي كريستوس سلزا عمل كاتراي نايزل على نقول رخيم كمان سلز توصيل كأخ already كم موت عملت كأخ أين نقولكم من بزي تقرهم راي تقرهم ها موت بك أنا قطعفه كوي نيرنا لكم موت كو بايزوي موت بعلق قطعفه كوي فلتري موت كم استفى موت بعلنا بقى حاو خدربي موت بعلق فرودوي موت كيهلو دقيم قطعفي أتوم موتات زخون خاء سيول بعلان موتات كتهبيا سيول موتات نقلاي بحر مسابات أبقلاي بحر خيدم كأ زتفع حوس لزغونت قلاي بحري أتوم زي آمون تخونيا نتفع توسينهم زلزل نور قطعفيا كاب زيت أفق زرق نكون ولد كبرني يسون كرايست مزي هاللويا كرايست قبلنا مالتي إذن تيلنا نعم معرف شو تشنخيد بقى خمت هذا أتخوا بروميس بستخال نبدأ معرف 10 تمسحنا هاللويا معرف شو تشنخيدنا تولو تولينا حدا نقدر كنرينا أتي نايت ألاقي